وہری واد وہری گزرے مگر گرس مز اولاد چھن کہیں تے اکس پیرس نش تہ گژھان اکس فقیرس نش تہ گژھان اکس مولوی صاحبس نش تہ گژھان دنیا کن تمام ڈاکٹرن نش پھیران مگر ام سندس گرس مز چھن اولاد کہیں سو زین تم سن زندگی سو زندگی کت پہ بسر کر میں تو یس ایمان عطا کور اللہ تبارک و تعالی یہ ایمان پائتو اس وراثتس من میون بڑبب اس مسلمان تو بچس مسلمان میون داد پرداد اس مسلمان تو میون مول جو اس مسلمان بچس مسلمان اور اتھے پہ پکہ برونٹ نسل اس مسلمان مگر عزیز دوستو اس مسلمانن اس امت جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم اس پہ محاسبہ کرن کہ اس چا مسلمان